على سيدة الجليلة المخدومة المظلومة المعرومة عن حق ميراث أبيها التي كانت صبت لي مصائب لو أنها صبت لي مصرنا الصلاة والسلام على الحسن المعصوم المسموم والحسين الغريب المقتول الذي زمع بأرض كربلاء في يوم عاشوراء لوٹیاں تے دکھیاں تے تسیاں بھیڑا دبرا آزاد روم آزاد انسان دو چیزاں کو قیمتی ہوندیاں ایک مرد دا سر دوجی کہ مستور دی چادر کربلا علیا سیدہ ڈوے چیزاں قرآن کی دیا سر بھی دیتا نا چادر بھی دیتی نا جدا سر دیتا حالا بی بی دی آواز آندی آئی اللہم تقبل منا حسین کو اتنا پیارا نانے دا دین جو اسگر جے پتر بھی نا اللہ کے ڈر بے علی اسگر بابے دی مظلومیت دا وہ گواہ ہے جڑا کم علی اکبر دی جوانی نہیں کیتا عباس دے کٹے ہوئے بازوں نہیں کیتا قاسم دے نیدے نہیں کیتا جڑا کم علی اسگر دے دیر نا لو دے علی اسگر بابے دی مظلومیت دا وہ گواہ ہے کہ کربلا تو کوفہ کوفہ تو شام جے شہر چو بھی کافلہ گزرے آنا تے لوگ نوکے سنا دے ویکھنا قاسم آکھنا جنگ ہوئی ہوسی ویکھنا انہوں محمد بے شک تیر تلوار نہیں چاہ سکتے جنگ ہوئی ہوسی ویکھنا اکبر آکھنا جنگ ہوئی ہوسی ویکھنا جدا نوکے سنا دے اسگر دا سر آکھنا کربلا جنگ نہیں کربلا ظلم ہو ازادارو جدا مستورات ویکھنا علی اسگر کو نوکے سنا دے ایک بے کو آکھنا شالہ انہیں مرن دو پہلے انہیں ماں مر گئی ہوئے کافلے دے پچھلے حصے چو آواز آویا میں جیندی بھئیاں انہیں قاتلہ نال علیندی بھئیاں ازادارو اللہ نے جناب رباب نو دو اولادہ عطا کی دیا سکینہ قیدیاں دی زینت علی اسگر شہیدان دی زینت ازادارو جدہ غریب کربلا علی اسگر نو چاہ کے میدان چاہیں فوجی اشکی آردید لگی ہوئی ہے ایک امینے ایک بے کو آدھن وے کو حسین قرآن ویلا چاہیے آگئے ایک امینے ایک بے کو آدھن ایدھ نئی مڑنی وچ کر پل دے توڑے لکھ قرآن کو چاہوے ایدھ ماں ولی آئی رکھ ہاتھ پاسے دے ایوی اٹھنا باندھا جاوے ایک امینے آدھن انہوں خطرے بھیڑ دی چادر دا ٹوڑ گئے اس عباس بے رائے ازادارو ہون غریب کربلا میدان چاہیے آدھے مظالموں توڑا مجرم ہاتھ میں شبیر اسگر دا کیا جرم ہے آدھے مظالموں ایک گھٹ پانی دا ڈیو چاہ شالہ میرا اسگر بچ پویا ایک کمینے آدھے ابن سعید کمین آدھے یا حرملا ایک دا کلام الحسین اے حرملا حسین دے کلام لو قطع کر ایک کمینہ دے میں تیر کمانے پالے چلا مرد ارادہ کی تے تیر زمین دے جھڑ بے یا دے میں پھر تیر کمانے پالے تیر زمین دے جھڑ بے ابن سعید کمینہ حرملا کمینے دے پاسے دے کیا دے ظالمہ تو دے اتنا بڑا تیر انداز ہے تیرے کو لو کیوں نہیں بیا تیر چلتا اے آدھے ذرا میری جاتے آگے بے اللہ جانے پر دے دے اندروں مائے سیا بیڑ جڑی آدھی کھڑی اسگر لال گال اچھا گھر دی اندرے بابے رونا لگے اللہ دارو علماء فرمید رانا
अगर गरीब दल हो तीर वजे संगीर वजा रोल चले तीर मया दरा अकबर बरछी लगी आए गरीब लगदी नाई डिठी का समरू ने लगाई गरीब लगदा नाई डिठा गाजी ने बालू कलम आए गरीब होने नाई डिठे मौला जद अकबर दी लाश दी आला है बरछी लग चुकी आए जद गाजी दी लाश दी आला है सर तकसीम हो चुका है जद कासम दी लाश दी आला है ने लग चुका है केडा हिम्मत पार आए जद गरीब असगर पूछाई खड़ा हा तरीका दियल गरीब तीरा न विठे तीर लगदा विठे गड़े मेरे बार व्या कर यार दे नहीं आवे पर मेने जो भी अल ओदना मेना ल ओलोने सलाम होवे मैं बार वे न करबला दे इस गरीब दे जड़ा हिक कंधु मैं कंध अगले बहोले सदा मैनू अमाल की दे रजान वे कल्याए व तस्लीमन ले हमरे इन्ना लिल्लाह व इन्ना इलैहि राजिऊन उड़ जा के खैमे दो तोरे आदि रसवल्लार तेरी लाल मैं खैमे के वे गेल वन्या वद डिबे दी गे लाल कबर बनाए ने असगर जिया पुत दफन की दाने अलादारों मैं तुहाडे ते सवाल कै शहीद करबला दे गरीब दफन नहीं कीता अली असगर दफन क्यों कीते चाने जो घोड़े दिया टापा तू बच पवे चाने जो नाके सजा तू बच पवे अलादारो मैं तो हाड़े तो पैदा क्या बच गया हार लाल लाल जनाब के फरमान अली बगदादी साहब और जिक्र मोहम्मद और अहले बैत मोहम्मद।